عسلي ما سعني سكوليكيا دونك انا ايمان حربي مديره دونك سنتر دو سوتيان سكولير اللي هو مركب للدعم المدرسي لجماعه الكوليج والليسي سبيسيالمون دونك هو هذه بلاصه وين يقراو لي زلاف نتاع الكوليج والليسي اللي يعملوا سوتيان سكولير الدعم المدرسي معناتها كان فما حاجه ما فهموهاش في الكلاس في المدرسه نتاعهم يجيو يتفضلوا بحذنا ونوضحوا لهم معناتها نوضحوا لهم الدروس نتاعهم ونعملوا لهم لي سيري ودي زيكزامان تيب والكوليكيا دونك لنا هذه نحب نقول اللي هي حاجه جديده اول سنتر دو سوتيان سكولير في سوسه بصفه قانونيه فما مرخص لي اومولوجي من وزاره التربيه homologué c'est dans le domaine de la médecine c'est donc place sécurisée قريبة كل شيء في خزامة غربية هو معناتها بحثة جامعة صبر بحثة رامبوان نوكاتين هي بلاصة معناتها ديزون ستراتيجيك دي بيداغوغ دي بروفيسور افيك انسيانتي معناتها في الدومين نتاعهم في الدومين نتاعهم ومعناتها كي اون دو ليكسبيريونس معناتها متمرنين على يشوفوا هكا دي زيلاف سان فابا عندهم بريسيون في القرايه عندهم بريسيون ابار معناتها اكوتي وكوليكي اي سون لا بور لي زيدي مش باش يجي جوست في سافيسا يقرا وكهو هكا كمل ساعتين نتاعو ويخرج نو ها معناتها يمشي على الريتم نتاعو يمشي على الريتم نتاعو با بلوس كو سا وقتاش بيان سور مش تكون من 8 ل 10 نهار اثنين خاطر هذاك يبدا يقرا معناتها يقرا في ليكول نتاعو معناتها سون بروبليم دونك ياتوني لي بارون ياتوني لي زومبلوا دو تون نتاعهم نشوف انا ديسبونيبيليتي نتاع لي بروف نتاعو نتاع لي كوب on fait en fonction de ça maintenant ma l'emploi du temps je l'adapte ma telmid on a des profs c'est-à-dire ils hâtent le bac français c'est-à-dire des candidats libres ils hâtent ils le bac français libre sur deux parties première partie ou deuxième partie donc là ils hâtent les matières enfin trois sections ils hâtent les oui ils hâtent le ils hâtent ils le bac français m'ont fait tout ce matin sans problème donc on a bac français donc toutes les matières t'as le bac français ils n'ont jamais sans problème au cours de l'année ou des séances accélérées la période de l'akhra la période de révision on a bien sûr donc on a le système tunisien le collège ou le lycée un système tunisien sans problème mais la 7e année à la 4e année à le bac toutes sections confondues sans problème à la mouchkoul chose autre les parents qui ont le dos ils savent ce qu'ils vont faire ils savent ce qu'ils vont faire ils savent ce qu'ils une communication continue avec les parents des SMS IGO femme a des exercices à faire, femme a des séries à faire, femme a changement donc l'emploi du temps, femme a et chose jadida voilà نقولوا انا نعلموا بها اي لو بارون اي لي لاف نقولوا نعاود لي انا بالحق جو سوي تري فيير دو ليكيب اللي عندي على خاطر اخترتها نعطى بروف بار بروف باللي زيكسبيريونس نتاعهم باللي فيدباك نتاعهم الناس اللي تلمذا اللي قراو ما عملناو الاول تعملناو واش عملوش ما عملوش عاديو بيلوت ما عاديو شكولي كي معناتها بالحق نقول ونعاود ونشكر ونعاود و جو سوي تري فيير اللي لي بروف سون فريمون فريمون بيهي بالحق معناتها كيون دوني لو ريزولتا قبل فهمت عندنا زادا سال انفورماتيك سبيسيال جديده بيان ايكيبي والكوليكي بور جماعه الباك باك انفورماتيك لو 3ام و 4ام اني زاد حتى جماعه الكوليج ايفونتوالمون بعد نجمو نعملوهم نستغلوهم كوم دي كلوب باهي عندي زاد بور لي بارون ما عنديش معناتها ان بريفيكس سو سون عندي دي فورمول دو باك عندي دي بتيت رميز بور لي بروميير انسكريبسيون زاد لي 100 بروميير انسكريبسيون دونك يل بينيفيسي دي رميز cours de toute l'année les élèves nous si on a des élèves sont assurés on a une assurance معناتها مش يجيو يقراو كنسيرو لهم اي حاجه لا يقدر ils sont assurés sachant que l'emplace اللي هما فيها معناتها نعود هي homologué من الحمايه voilà homologué من الحمايه homologué من وزاره التربيه اما نمبيش كو هو ديجا في القانون الجديد نتاع les centres d'homa انه يكونوا assurés معناتها par une assurance فما انا دي بارون جاو يحكيو لي يقولوا لي اللي ولدي عامناه اللي يقرا وكل معناتها سقف في قطره لي كاريمون يدخلوا فما كلاب تبدا يسمعوا فيهم قريبه وكل لي بلاصه بالحق مؤمنه معناتها و toutes les voilà ou toutes les conditions voilà toutes les conditions ils sont معناتها ما فما حتى جوست قبل ما نخلي كلمه الختام رقم التليفون اللي نجموا يتواصلوا من خلاله معك مدام دونك فما فيكس و بورتابل 319 350 للفيكس 73 وللبورتابل 94 319 350 دونك 94 319 350 لو مود لا فام مدام ايمان والله نحب نشكر العبيد الكل اللي عاونتني نشكر ليكيب نتاعي بالكدا خاطر فريمون معناتها ils sont très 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 motivés
arrivée très jeune au Colikea. Au spécial dédicace l'ami, donc les hiérarchies, les hiérarchies que j'ai, sans elle, Martha, le projet ne voit pas le jour. Au spécial dédicace le centre de soutien, centre d'affaires Tassoussa. Il y a un barche et encore ici au barche. Colique donc tout le monde. Nous comme tout mal. C'est la fête comme elle est là. L'ambiance elle est magnifique. Inch'Allah mouafqine. Inch'Allah sana dirassiyat kun mouafqa ala jamia al-as'ida. L'atlam taw l'itar l'atar.